بسم الله الرحمن الرحيم فیو مذهب نمنما بس بیہی کافر دے امیر صاحب فیو مذهب نمنما بس بیہی کافر دے زما پزڑ کے قادیانے سو سوزن کافر دے او کم حامفرو ترین سرمن اباسا دا بزما دلا سمری کافر دے داد عیسائیانو کافران پسن سموما داد شیطان نہم بتر دے اللهم صل على محمد في اول كلامنا اللهم صل على محمد في اوسط كلامنا اللهم صل على محمد في اخر كلامنا محترم عزت مند مسلمانانو دا اللہ جل جلاله لوی فضل دے قوم گوتا سبحان دی چې موتای د نبی علیه الصلاۃ والسلام په امت کې پیدا کړو دا په موتا دا اللہ جل جلاله لوی فضل دے قران فرمای و رفعنا لک ذکرک اے محبوب تعالی مو چتواله درک اے محبوب تعالی مو عظمت درک اے محبوب تعالی مو شان درک وګوره کلمه کې دا اللہ د نوم سره ستان دے اذان کې دا اللہ دنم سرا ستان دے اقامت کے دا اللہ دنم سرا ستان دے پا عرش باندے دا اللہ دنم سرا ستان دے پا جنت کے دا اللہ دنم سرا ستان دے دا جنت پا بانو باندے دا اللہ دنم سرا ستان دے پا مشرق باندے دا اللہ دنم سرا ستان دے پا مغرب باندے دا اللہ دنم سرا ستان دے پا جنوب باندے پا اللہ دنم سرا ستان دے پا شمال باندے دا اللہ دنم سرا ستان دے اور حتی عرش اللہ دلان دی دا اللہ دنوں سرا ستان دے محترم عزت مند مسلمانان ہونو پیغمبری ار پیغمبر پیغمبر تبا علوم دا پیغمبی پیغمبری ہر یو پیغمبر تور کلیشی لیکن زما اوستا پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا تمام امتیانو دا تمام انسانانو پیغمبری ورکلی دا موسیٰ علیہ السلام دا اخفل قوم پیغمبر دے آدم علیہ السلام اخفل قوم پیغمبر یونس علیہ السلام تختل قوم پیغمبر دے لیکن دا وقت پیغمبر برا تو تمام انسانیت تا پیغمبری نو ورکڑی لیکن زمان محبوب تا دا تمام پیغمبری ورکڑی دا محترم عزت مند مسلمانان ورنو تاسیو پیغمبر تاسیو عظمت والے پیغمبر دن پا حغو پسی سمر خبری حغو پسی سمر گوستانا حل پاس استعمالی گی لیکن پا حغو رزبا ابو بکر صدیق سمر غصو پا حغو رزبا عمر فاروق سمر غصو پا حغو رزبا دنبی علیہ السلام زلط سمر درد رسیدری پا کم غرز چی نبی علیہ السلام دشمنان اسرا زمان استا مشران ملو شو پا کم غرز چی دنبی علیہ السلام تا دشمنانو سرا زما استا مشرانو ناس توکلا لیکن پہا غورز با نبی علیہ السلام سمر درد سکلے پہا غورز با عمر فاروق زلط سمر درد رسیدلے پہا غورز با علی المرتضی رضی اللہ تعالی عنہ دا سمر درد رسیدلے چید نبی علیہ السلام تا دشمنانو سرا زما استا مشرانو ناس توکلا لیکن دا چرتا ہم عمر فاروق نشی برداشت کولے علی المرتضان نشی برداشت کولے لیکن ستاوے ماں دنبی علیہ السلام پناموز باندی کا قربانی کلی دا پیغمبران قربانی کلی دا دنبی علیہ السلام پناموز باندی چا قربانی کلی دا صحابوں کلی دا دنبی علیہ السلام پناموز باندی چا قربانی کلی دا حقا صحابوں کلی دا لیکن تقیامت پر رضوہ دنبی علیہ السلام حوز خوصر غالی طولانی موتا بو تورشو لیکن دنبی علیہ السلام پلاس مبارک کی با حاغ اوبوی ولی چه حاغ ورز دیر الوی ورز دا حاغ ورز دیر الوی سخت ورز دا موتا بو ورشو نبی علیہ السلام تبوائیو اید اللہ پیغمبرا اید اللہ محبوبا تگیشو ما ماتو برا کا نبی علیہ السلام بہر یو پیغمبر موی نفسی تابعین موی نفسی صحابہ موی نفسی نبی علیہ السلام بدت فرمائی ورکش زماد مخینا پا دنیا کی زماد پیغمبران توحید کی دو تچفی پا دنیا کی زماد صحابہ توحید کی دو تچفی پا دنیا کی زماد تابعین توحید کی دو تچفی لیکن دا زمان آقا نشی برداش کولے تابت تک ایرہ رسل کی زمین دمدی نی جانانا کزمون بوینو باندی ستا دنا موسی پاسد دیگی زمون دوین حاضر دی کزمون بچ
حاضر دی لیکن من نن موتا تا یا وبل پتر اغلی موتا تا مه تر اغلی دا لیکن دی وقت رفا سیدل دی نبی علیہ السلام حاغ ناموز گٹھل دی نن ہم موتا وایو اختلاف علماء کے اختلاف زدا منم سب دی زکستا دا اہلا اختلاف کرم تو امین زر منم سب مولی نشت آمین تا امین اپل زیر رب لا یزالا ممتول تا مدینے تا جانان تا حاغ دیدار را نصیب کے امین وارم آمین غالم لیکن ستا اختلاف تا ختم ما توی اتی دی او شپک دی کلوی بار دی سویم شل دی تا قیامت پا ورز با خوکا اتا رکا دی سبت مدینه جانا توی ما چی ما شل رکا تا کلی بیر خصوص درمزان مبارک میاشتا تا مدینه جانا تا باوی ما چی تا شل رکا تا کلی ستا امتیانو با اتا رکا تا کولی خوکا اتا رکا دی سشل خوما نو پا دی که دا طول اس رکا دا تا پا نبلون کی حساب شو درمزان مبارک میاشتا دیکھے ہو پرز و سنت پا پرز و بدلے گی او کشل رکھا دے ہوتا تکے کہ بے ہوتا سان ٹھیکا لیکن دا اختلاف سستا پا ہر سکی ختمی ما تزما سر میدان تکے یا ولی چنن موتا باندی قادیانے را گلے لے قادیانے زما استاد نبی علیہ السلام ناموز مسول غوالی قادیانے زما استاد نبی علیہ السلام خاق سنت ترقی رکول غوالی ولی دا ناموز تفارا تدی نبی علیہ السلام دا ناموز تفارا صحابہ سمر سختی تیرے کری ابو بکر سمر سختی تیرے کری ابو بکر باندی سخت رالا رضی اللہ تعالی عنہ بے ہوش چھو کور تزی او دا نبی علیہ السلام دا مینے خاق اسحاق کے بے ہوشی بحالت کی وی این و کیفا سما محبوب چرد دے سما محبوب سحال دے لیکن موتان پا اختلاف کی راشد عمر رضی اللہ تعالی عنہ تحاقا حاق تکلیفون و گورا نن موتا فتحاقا اختلاف کی لیکن علی المرتضا باندی سمر سخت پیشی گی موتا پا اختلاف کی لیکن ستا تمیما اختلاف نزان ختم کا اختلاف کن ٹیم توارا لیکن پنن وقت کی سما حوستا باندی تنبی علیہ السلام حاق ناموز کٹکول غالی کم دناموز تپارا چی پیغمبرانو کم دناموز تپارا چی صحابو کم ناموز تپارا چی تابعینو پتار باندی والار دے صدا لگئی اللہ اکبر اللہ اکبر حاق پچڑا کی گی لیکن گل پچڑا کی گی حاق نگیر مبارک پڑ کی گی آغا ریز و تفرمائی تنن جانے بلو رستا بلار شہید کے لو ستا نجڑے ستا مور شہید کی لا تا نجڑے ستا خاندان کی شہیدہ شہیدان راتل تا نجڑے تا سوچے دا چھ تنن جانے بچ قربانی رالا او چھ سخت رالا سما دا نبی علیہ السلام پناموز سما دا نبی علیہ السلام پسنت باندی رالا لیکن زدہ ویما بار بار دا ویما زدہ فل مشران و تمام دا بار بار ویما چھ زمان اوستا دمر مشران نابس لگی دلی واللہ چھ زمان اوستا دا نبی حاغ زمان اوستا دا زرن او بازی کم امینہ چھ دا ببکر رضی اللہ تعالی عنہ وزرکیوا کم امینہ چھ تسار بینی ابی وقاس رضی اللہ تعالی عنہ وزرکیوا لیکن ما اوتا دبا دے زرن ودا در کل رازی زمان اوستا دا زرن کل راوی نیگی ولی زمان آقا لہو یولوی شان اللہ ورکڑے یولوی عظمت اللہ ورکڑے اسمانون کی تمام پیغمبرانو امامتی گئے لیکن زمان اوستاد نبی شان تلک اگورا زمان اوستاد نبی عظمت لک اگورا لیکن در قیامت مورزوہ نبی علیہ السلام تا گورا اوران تا قیدے نشو نبی علیہ السلام با گورا زمان اوستان مخڑے نبی علیہ السلام با زمان اوستاد تا توجہ نراکے ولی اب فرمائی زمان دا مولان زمان دا مخینا درشا و دنیا کی زمان توخین کی دو تا زمان دو توحیدنا غافر ہوئی تا زمان تا توحیدنا اڑک ہوئی لیکن تا بہا غٹیم کی چرت ہوئی تا دا بی بی پائی شاکی ہوئی تا دا زوی پائی شاکی ہوئی تا دا دکان پائی شاکی ہوئی تا دا جہداد او پٹی پائی شاکی ہوئی لیکن تا نبی علیہ السلام پناموز باندی چا حبر راشی تا حقید پارا زمان زان قربان دے تا نبی علیہ السلام تا ناموز تا پارا زمان مور قربان دا تا نبی علیہ السلام تا ناموز تا پارا زمان بلار دے قتل شی زمان مور دے قتل شی زمان دلہ سنکر چی ولیکن تا نبی علیہ السلام پا ناموز کے خبریں نہ مرین زدہ خرزی کی ویما او دامی ابل اور رضی ہوئی
لیکن عزت مند مسلمانان اور نبی علیہ الصلوۃ والسلام پنا موس باندې یو طرف ولیدل نبی علیہ الصلوۃ والسلام خا ناموس را جون دے کول لیکن ما ته مرګری دغه کو زستاسو نه معافی غواړم که ستیزه خبره را نشي و ما علینا الا البلاغ